بلوچاں دی۔ واہ واہ۔ بس موت وی اجمل آئی میکوں، پچھوں مرساں خان بلوچاں۔ بلوچ۔ طیب علی تے تساں یوٹیوب چینل تے ٻیٹھے وے تھل ویڈیو۔ ناظرین، اڄ دا ویڈیو تے اڄ دا ولاگ کجھ ایہو جیہا ہے کہ میݙے تھل دے علاقے اچ خوبصورت تے نامور مشہور شاعر جناب اجمل خان گاݙی دے دوست یاسین شاکر خان بھرانی بلوچ تے انہاں کنے ملاقات کیتی ہے تے انہاں دی ہک کتاب فیصلہ، جنہاں اجمل خان گاݙی اوندے رائٹر ہن تے انہاں دا لب لباب کیا ہے، اوندا سدباب کیا ہے ایندا کتاب لکھݨ دا۔ ناظرین، آؤ پچھدے ہیں انہاں کنے تے انہاں کولوں کوئی مٹھے مٹھے تے پیارے پیارے شعر وی سݨسوں۔ اگر ویڈیو پسند آوے تاں چینل کوں سبسکرائب کریسو۔ ڄلدے ہیں انہاں نال گپ شپ کریندے ہیں تے انہاں کنے مزید جانچݨ دی کوشش کریندے ہیں کہ اے کتاب کس بنا تے لکھی ڳئی ہے، ایں کتاب دا کیا مقصد ہے تے ایں تھل دے علاقے وچ رہ کے ایں کتاب لکھݨ دا کیا مسئلہ ہے۔ تے آؤ پچھدے ہیں انہاں کنے تے انہاں دے سوالات کریندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی جناب، میں اتھوں لنگھا ویندا ہم تے میں ݙٹھا کہ تساں اپݨی ہک کتاب دے سلسلے مصروف ہاوے، تے میں تہاݙے کنے پچھݨ دی کوشش کریساں کہ تہاݙی مصروفیت دی وجہ کیا ہے تے کتاب کس دے بارے ہے تے میکوں ایندے بارے ذرا ݙسیسو۔ اے سئیں، میں یاسین خان شاکر، اے کتاب ہے جیندا ناں ہے فیصلہ۔ اے ساݙے دوست ہن، ٻہوں پیارے دوست ہن، ساݙی سرائیکی دھرتی وسوں دے مہاندرے شاعر اور لفظ سرائیکی دیاں کوں جوڑݨ والے شاعر۔ جی، جی۔ تے انہاں ہک کتاب لکھی ہے فیصلہ۔ یعنی کہ فیصلہ ٻہوں سارے ایندے وچ قطعے، رباعیاں، غزلاں اور ݙوہڑے ہن۔ جی، جی۔ ایں واسطے ایندا فیصلہ کتاب دا ناں ہے۔ اجمل گاݙی صاحب ٻہوں اچھے شاعر ہن۔ پر ساکوں ایں شے نال دلچسپی رہ ویندی۔ ماشاءاللہ۔ ول اساں ایویں اپݨے خیال جو کلہے جلے تھیوں والی کتاب دے نال ہی دل لائی رکھدے ہیں۔ صحیح، صحیح، اچھی ڳالھ۔ ایندے وچ ݙوہڑے پڑھ گھدے۔ جی۔ سمجھ ایندے وچ ایسے ایسے ہن رباعیاں، یعنی کہ ہر قسم دے، جیویں سسی دے ݙوہڑے، ہاں، جی، جی۔ اور ٻئے ݙوہڑے وی ہن، ٻہوں کجھ ہے، یعنی کہ بندہ اپݨی کھیݙ لڳ ٻیٹھا اور دل ذہن نال سوچ کے ایندے وچ ٻہوں سارے سبق ہن جے اگر انسان سمجھے تاں۔ جیویں یاسین خان شاکر دا آکھݨا اے ہے کہ ایندے وچ کافی شعر موجود ہن۔ تے تھیندا کجھ ایویں ہے کہ اڄ کل T V drama, stage drama وچ وی کافی سرائیکی کوں سپورٹ کیتی ویندی پئی ہے۔ انہاں کنے ہک فقرے پچھدے ہیں تے انہاں کنے شعر و شاعری دا سلسلہ شروع کریندے ہیں۔ ساکوں ہک خوبصورت جیہا گیت سݨیسن، اگر تھی سڳے تاں ساکوں ݙوہڑے وی ضرور سݨیسن۔ ساکوں کوئی ہک پیارا جیہا ݙوہڑا یا ہک پیارا جیہا گیت ساکوں سݨیسو کہ سامعین وی سارے سݨ کے خوش تھیون۔ تمکوں مردے دم تک نہ بھلسن، سسی دا ݙوہڑا۔ اچھا۔ کیونکہ تھل اچ، سرائیکی اچ سسی دا ذکر ٻہوں تھیا۔ بالکل ہی ہے۔ تمکوں مردے دم تک نہ بھلسن، جیڑھے ہن احسان بلوچاں دے۔ واہ واہ۔ کہ جڳ دے نال آباد راہون سب محل مکان بلوچاں دے۔ کہ کملے لوکی کیا ڄاݨن ہن کتنے شان بلوچاں دے۔ واہ واہ۔ بس موت وی اجمل آئی میکوں، پچھوں مرساں خان بلوچاں۔ بلوچاں دے۔ جو کہیں ٻئے سکھلائے چن دلبر یا آپ الواوݨ چھوڑ ݙتئی۔ واہ واہ۔ نویں ہک پل وسدا جند جیوی اڄ منہ ݙکھلاوݨ چھوڑ ݙتئی۔ واہ واہ۔ کیا تھی ڳئی سنڄ بر نگری تے اڄ پھیرا پاوݨ چھوڑ ݙتئی۔ ہائے ہائے۔ تیکوں اجمل پار پسند آ ڳئے، ساݙے وطن تے آوݨ چھوڑ ݙتئی۔ جو ݙنگ ہردے ݙیکھ تے کئی سنگتی منہ پھیر کنی کر ویندن۔ واہ واہ۔ کئی چپ کر کے، کوئی لڑ بھڑ کے ایویں ڈھیر کنی کر ویندن۔ جتھ سر بازی دا ہووے، اتھاں پیر کنی کر ویندن۔ واہ۔ جݙاں لڳدی ہے جنگل کوں بھا اجمل، واہ۔ پچھے شیر کنی کر ویندن۔ ساکوں خوبصورت ݙوہڑے تے خوبصورت شعر ہک ݙو ٻئے وی سݨیسو تاکہ سامعین سݨ کے خوش تھیون تے ساکوں خوب داد ݙیسن۔ جی ساکوں ہک ݙو ݙوہڑے سݨیسو۔ یاسین شاکر خان بھرانی بلوچ دے تساں ترے توں چار ݙوہڑے سݨی ٻیٹھے وے۔ ایں وی ترے ݙوہڑے، پیارے پیارے ݙوہڑے انہاں کولوں سݨسوں۔ تے اگر تہاکوں مزہ آندا پیا ہووے تے میرے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو تے کمنٹ تے ضرور ݙسیسو تاکہ تہاݙی حوصلہ افزائی واسطے اساں ٻئی وی ویڈیو گھن کے آسوں انہاں دے متعلق۔ تے اگر زیادہ کوئی سوال وغیرہ ہووے تاں میکوں کمنٹ تے ضرور ݙسیسو۔ مزید ݙوہڑے سݨدے ہیں، آؤ ڄلدے ہیں انہاں کنے ٻئے ݙوہڑے سݨدے ہیں۔ ساکوں ہک ݙو ݙو پیارے پیارے ہک ٻئے ݙوہڑے سݨا ݙیسو تاکہ سامعین وی خوش تھی ونڄن، ساݙا دل وی خوش تھی ونڄے تے ساݙی ویڈیو بݨاوݨ دا مقصد وی پورا تھی ونڄے۔ ساکوں سݨیسو ݙو ݙوہڑے۔ بندہ وقت دا خود محتاج ہوندا ہے۔ واہ واہ۔ بندہ وقت دا خود محتاج ہوندا ہے، آیا وقت محتاج نہیں ہوندا۔ سدا ہتھ نہیں کاسے رہ ویندے، نت تخت تے تاج نہیں ہوندا۔ ہر سڄݨ دے نال ونڄائی رکھدیں، اے ٹھیک مزاج نی ہوندا۔ صحیح ہے۔ رٹھے سڄݨ وی اجمل رس ویندن، نت ہجر دا راج نی۔ بیمار کوں پچھݨ ثواب ہوندے، ہک واری چن الوا ونڄ۔ واہ واہ۔ تیݙے آوݨ تئیں متاں بچ پوواں، ایہا منت بیمار تے لا ونڄ۔ کمال۔ نہیں زندگی دا اعتبار کوئی، میکوں جیندیں شکل ݙکھا ونڄ۔ متاں کل تئیں اجمل مر پوواں، آ سڳدیں تاں اڄ آ ونڄ۔ پیش کیتے تے میرے نال چاچا یاسین شاکر خان بھرانی بلوچ موجود ہن تے انہاں دے ہک دوست، خوبصورت دوست جناب اجمل خان گاݙی دی کتاب فیصلے وچ ݙوہڑے پڑھن تے خوبصورت خوبصورت شعر پڑھن۔ جیں بھائی نے اے کتاب اگر گھنی ہووے تاں او میکوں کمنٹ تے ضرور ݙسیسن تے انہاں کوں اے گفٹ انہاں دے گھر تک پہنچ ویسی۔ اگر ویڈیو پسند آئی ہووے تاں چینل کوں ضرور سبسکرائب کرے، اگر زیادہ پسند آئی ہووے تاں کمنٹ بھی ضرور کرے تے انہاں بھائی دی حوصلہ افزائی کرے۔ تے جناب اجمل خان گاݙی، اوکے، سلام، ملدے ہیں اڳلے ویڈیو چ، تک اللہ حافظ۔